پہ گیشیں وانگ ءِ واستہ آ روت کراچی ءَ سندھ مسلم جو کالج ءَ اودا ایڈمیشن زوریت۔ واجہ مبارک قاضی گوشیت کہ ما چیزے ءِ مجبوری ءَ چہ وتی وانگ یلہ دات۔ چہ کہ آئی ءَ گوشداروکے بہ بی، وانوک ءِ من گپ ہمے واسطہ نہ کناں کہ مئے قوم ءِ توکا وانوک ءِ مقدار باز کموکیں۔ ظاہر ایں مئے بلوچ دہکانے، ماہیگیرے۔ دوبارہ پسنی ءِ نیمگا اتک وتی لوگ ءَ۔ واجہ گوشیت کہ منا اگاں ٹائم رستا، گڑا شپانی ٹائم ءَ ما یک کلبے شتگ، جو استیں استاد اعجازی کلب ءَ شتگ۔ من شمارا یک گپے مبارک قاضی ءِ بارہ گوشیں اور بازیں مردم پریشان بھی بنت۔ مبارک قاضی گوشیت کہ ما بری بری جو استے کروس بھی میڑیت۔ کروس جو استے دو کروس باں یکے جاگہ ایر کناں اور اے دوئیں وت ما وت میڑنتی اور مخلوقات چاریتی، انجوائے بھی۔